سازمان حقوق بشر افغانستان با ابراز نگرانی از افزایش تلفات غیر نظامیان در عملیات‌های نظامی با ویژه در عملیات‌های نیروهای ائتلاف این نیروها را به جنایات جنگی متهم می‌کند. تر اوسه پورې چې موږ په دې اړوند باندې څېړنې کړې دي په سلو کې 98% پیښې چې دي دوی قصدي پیښې دي چې په هغې کې عامه خلک قرباني شوي دي بلکې د ائتلافي قواو یا د امریکایي قواو د خوا نه چې کومې داسې پیښې کېږي دا یوازې د بشري حقونو سرغړونې نه بلکې دا په جنگي جرمونو کې راځي او د جنگی جرمونو مرتکب شوی دی په افغانستان کې. این گفته ها پس از آن صورت میگیرند که دیروز باشندگان هودخیل کابل در اعتراض به حمله نیروهای آمریکایی به یک خانه در این محل دست به تظاهرات زدند. تظاهر کنندگان میگفتند که در عملیات این نیروها 4 غیر نظامی به شمول 1 زن و 2 کودک کشته شدند. در همین حال کمیسیون مستقل حقوق بشر افغانستان در حالی که آسیب رسیدن به غیر نظامیان را نقض سری قوانین جهانی می‌داند، خواهان پیگرد قانونی تمامی طرف‌های درگیر شده است که حقوق غیر نظامیان را زیر پا می‌کنند. هرگاه یک نیروی نظامی یا یک طرف درگیر به صورت عمد افراد ملکی را مورد حمله قرار میده، در اثنای جنگ مرتکب نقض قوانین بشردوستانه بین المللی میشه و متناسب با این قوانین و سایر قوانین بین المللی باید مورد پیگرد قانونی قرار بگیرد. کشته شدن غیر نظامیان در عملیات‌های نظامی از چالش‌های بزرگ در برابر نیروهای خارجی در افغانستان بوده است و هر بار در داخل و خارج کشور با واکنش‌های تندی روبرو شده است. چنانکه هفته پیش علاوه بر نکوهش نهادهای مدنی، شورای وزیران نیز در واکنش به بمباران ولسوالی شندند ولایت هرات خواهان تنظیم عملیات‌های نیروهای خارجی بر بنیاد قوانین بین المللی و قوانین افغانستان شدند و نیز در اعلامیه اعضای این شورا خواهان متوقف شدن عملیات‌های هوایی غیر قانونی، بازرسی‌های خودسرانه و بازداشت افراد بیگناه شدند.